سیمی در، دومی بہر، عربستان ءِ دور، دبئی ءُ شارجہ ءِ سپر۔ لس صورت ءَ مردم ورنائی یا کماشی ءِ عمر ءَ در ملکی سپر کننت، بلے وہدی زمانگ ءَ مئے ہند ءَ کسانی عمر ءَ ہم در ملکی سپر کنگ بوتگ ءُ اے رواج سک باز ہم بوتگ۔ آ زمانگ ءَ من گورنمنٹ ہائی اسکول تمپ ءَ وانگ ءَ اتاں ءُ نہمی جماعت ءِ 9 ماہی چکاس داتگ ءُ پاس کتگ ات۔ اسکول ءِ بورڈنگ ءَ نندوک اتاں ءُ طالبانی سروکاں ہوار اتاں۔ پمیشا مستریں مردمانی توکا ہم زانگ ءُ پجارگ بوتاں۔ یک روچے اسکول ءِ موکل ءِ سوب ءَ من نظر آباد ءَ اتاں کہ تر ءُ گرد ءِ توکا وتی سنگت علی محمد عصا دیست۔ آئی ءَ گوں من گوشت کہ عربستان ءَ روا انت، آ ملک ہم سک وش انت ءُ کار روزگار ہم باز انت، بیا رویں گوں۔ من چارت کہ من وَ دیریگ پہ درملکی سپر ءَ تیار بوتگاں۔ پمے ہاترا یک رندے گوادر ءَ ہم شتگاں، گڑا نوں پرچا مرواں گوں؟ ہمے جاوراں من پہ عربستان ءِ روگ ءَ یکدم تیار بوتاں ءُ چرائی ءَ جست ءُ پرس کت کہ باریں کجا رویں، چتور رویں ءُ کدی رویں؟ ءُ آئی ءَ گوشت کہ بندات ءَ دبئی ءُ شارجہ ءَ رویں، پدا چودا دگہ ملکاں ہم شت کنیں۔ چدا چہ کشکلات ءَ عبدالکریم نامیں مردے اشترانی سرا مردم ءَ ایرانی بندن تیس ءُ کنرک ءَ بارت ءُ چودا بوجیگ ءِ سرا دبئی ءَ دیم دنت۔ ءُ ہر وہدے ہمدا بہ بیت ءُ ما بلوٹیں، مارا تیس یا کنرک ءَ بارت۔ من گوشت کہ من چہ مات ءَ اجازت گراں ءُ ترا حال دیاں۔ گڑا کشکلات ءَ رویں ءُ عبدالکریم ءَ گندیں ءُ روگ ءِ تیاری ءَ کنیں۔ آ چہ منی اے پسہ ءَ سک گل بوت۔ انچو معلوم بوت کہ آئی ءَ روگ ءِ پیسلہ کتگ ات ءُ بس ہمراہی شوہازگ ءَ ات۔ شپ ءَ شامان ءُ رند من مات حال دات ءُ چرائی ءَ روگ ءِ اجازت لوٹت۔ مسقط ءِ بھرتی ءِ اجازت ءِ وہد ءَ آ پریشان نہ بوتگ ات، چیا کہ آ بستگیں نوکری ءِ معاملہ یے ات کہ بھرتی ءِ صورت ءَ مردم ہما وہد ءَ نوکری ءَ لگت ءُ مسقط ءَ شت۔ بلے دبئی ءُ شارجہ ءِ روگ ءِ اجازت ءِ ہبرا سک پریشان بوت کہ باریں من چتور سپر کناں، پہ سلامتی جاگہ ءَ سر باں ءُ سر بوگ ءِ صورت ءَ نوکری رسیت یا ناں، ءُ چہ وانگ ءِ یلہ دئیگ ءُ روگ ءَ چنچو تاوان رسیت۔ بلے وہدے آئی ءَ چہ وتی برات ءُ منی ناکو قاضی برکت اللہ ءَ شور ءُ سلاہ کت، گڑا آئی ءَ گوشت کہ اے ہرابیں ہبرے نہ انت ءُ پہ سپر ءَ چک ءَ ہچ نہ بیت، چیا کہ ہر کس روگ ءَ انت ءُ چہ تئی چک ءَ کسترین ہم روگ ءَ انت۔ وانگ ءِ جیڑہ اے ڈول انت کہ اگاں غنی ءَ وانگ ءِ حب بہ بیت، گڑا آ ہمانگو ہم ونت کنت۔ آ کسانیں چکے الم ءَ است انت، بلے بہادریں چکے ہم است انت۔ پمیشکا پہ درملکی سپر ءَ ہچی نہ بیت۔ من ءَ امیت انت کہ پہ سوبمندی واتر کنت ءُ کئیت۔ چہ ناکو ءِ چرے شور ءُ سلاہ ءَ رند آئی ءِ پریشانی ہلاس بوت ءُ آ ایمن ءُ ہرسند بوت ءُ من ءَ روگ ءِ اجازت دات۔ پت آ روچاں لوگ ءَ نہ ات، پہ کاربار ءَ دگہ جاگہے ات، نزاناں گوادر ءَ ات یا تربت ءَ ات، بلے گوں آئی ءَ رابطہ کنگ مشکل ات، پمیشا چرائی ءَ اجازت گرگ ءِ ضرورت ہم مارگ نہ بوت۔ ءُ اے ہبر ہم صدقی ات کہ آ پہ چشیں چیز ءَ اعتراض ہم نہ کنت، چیا کہ آ وت ہم سکیں ہمتی مردمے ات ءُ ہر وہد ءَ سپر ءِ توکا ات ءُ سپر ءَ سوبمندی ءِ مستریں وسیلہ زانت۔ چیزے روچ ءَ پد من ءُ علی محمد ہمراہی ءَ کنشکلات ءَ شتیں ءُ گوں عبدالکریم ءَ دپ کپتیں ءُ وتی عربستان ءَ روگ ءِ ارادہ ظاہر کت۔ آئی ءَ مارا سوج دات ءُ گوشت کہ 2 ہپتگ ءَ رند ہشترانی سرا شمارا ایرانی بندن کنرک ءَ بران ءُ سر کناں۔ پدا چودا شما مزنیں بوجیگے ءِ سرا دبئی ءَ برگ بئیت۔ 2 ہپتگ ءَ رند یک شنبہ ءِ سہب ءَ بیا ات ءُ وتی ہمراہی ءَ وتی سپر ءِ کارمردی ءِ واستہ المی چیزانی بیگ، وتی سپر ءِ ہرچ ءِ واستہ چیزکے زر ءُ منی باڑہ ہم بیار ات۔ پدا آئی ءَ پہ بچکندگ وتی باڑہ ہم گوشت۔ دو ہپتگا رند بزاں یک شنبہ ءِ سہب ءِ سرا من و علی محمد گوں بیگی بیگی ءَ کوشکلات ءَ عبدالکریم ءِ لوگا شتیں۔ لہتے دگہ ہمراہ ہم اتکگ ات۔ دمارے ءَ رند سپر شروع بوت۔ دیریگیں ہبرے، بلے منی یات ءَ ما سیمی روچ ءَ کنرک ءَ سر بوتیں و ہمے آؤکیں شپ ءَ مزنیں بوجیگے ءِ سرا دیم پہ دبئی ءَ راہ گپتیں۔ منی یات ءَ اے سپر ءَ مارا دو روچ و دو شپ لگت و سیمی سہب ءَ دبئی ءَ سر بوتیں۔ یات نہ بیت کہ چہ دبئی ءَ ایر آہگ ءَ پد علی محمد کجا شت، بلے من ٹیکسی گپت و شارجہ ءَ وتی مستریں برات عبدالرشید ءِ لوگ ءَ شتاں کہ رندا کرنل حاجی عبدالرشید بوت۔ منا شری ءِ سرا یات انت کہ چہ عربستان ءَ روگ ءَ پیسر پہ عربستان ءَ روگ ءَ منا یک تمپی مردمے ءَ باز مکن کت۔ او آ مردم ات میر قادر بخش ہوت۔ من بورڈنگ ءَ اتاں کہ آئی ءَ قاصدے دیم دات و منا وتی لوگ ءَ لوٹائینت۔ وہدے من آئی ءِ دیوانجاہ ءَ گوں آئی ءَ دپ کپتاں، گڑا پہ جوڑی و لس حال و احوال ءَ پد آئی ءَ پہ پگرمندی جست کت، اے راستے کہ تو گوں لہتیں مردمانی ہمراہی ءَ عربستان ءَ روگی ئے؟ جی ہو واجہ، راستے۔ من پہ عزت پسہ دات۔ تو وتی وانگ ءَ یلہ دئے و عربستان ءَ روئے؟ آئی ءِ جست ءِ رنگ ءَ پہ نوشی درائینت۔ من تنی وہدی اے ہبر ءِ ہچ پسہ نہ داتگ ات کہ آئی ءَ وتی ہبر ہنگا دیما برت۔ ترا چیا حاجت انت کہ عربستان ءَ بروئے؟ گریبے و نئے، ابراہیم امریکہ ءِ چک ئے۔ منی سوج ہمیش انت کہ وتی ارادہ ءَ یلہ بدے۔ تو وانوکیں مردمے، اگاں وانگ ءَ یلہ دئے و روئے، گڑا پشومان بئے۔ من زانت کہ واجہ راست گوشیت، بلے مردمانی سکین و ہند ءِ روائی میل و جاورانی سوب ءَ منی روگ ءِ حب انچو پاد اتکگ ات کہ آئی ءِ گر و دار آسان نہ ات۔ ہمے ڈول ءَ عربستان ءَ روگ ءَ پد منی مستریں برات عبدالرشید ءَ منی عربستان ءَ روگ وش نہ بوت۔ آئی ءَ منا سوج دات و گوشت، تو دنیگا کسان ئے و تئی عمر وانگ ءِ عمر انت، پمیشکا منی سوج ہمیش انت کہ واتر بکن و ملک ءَ برو و گیشتر بوان۔ وہدے پہ روگ ءَ تیار بئے، من ترا باڑہ و ٹیکی ہم دیاں۔ آئی ءِ ہبر عیسیٰ نامیں آئی ءِ نظرآبادی سنگتے ءَ ہم گپت گوں۔ واجہ راست گوشیت، وتی باڑہ و ٹیکیاں چرائی ءَ دست بگر و زوتاں زوت واتر کن و ملک ءَ برو و بوان، چیا کہ تنی وہدی تو سک کسان ئے و تئی وانگ ءِ عمر انت۔ نہ وانگ مارا بس انت۔ بلے آ وہدی من ہیال کت کہ من نوکی ادا اتکگاں، اگاں چو زوت واتر بکناں و برواں، گڑا سنگت منا کلاگ گرنت۔ آ گوشاں، بچار ایشی ءَ چو زوت واتر کت و اتک، چیا کہ اے لائق نہ ات، پمیشا نوکری نہ رست۔ ہمے جاوراں من وتی مستریں برات و آئی ءِ سنگت ءِ ہبر یک گوشے ءَ گوش داشتنت و دومی گوش ءَ در کتنت۔ پہ کار روزگار ءِ شوہاز ءَ یک کچے ءَ تر و تاب و جست پرس کت۔ بلے عمر ءِ کسانی و ہند ءِ نوکی ءِ سوب ءَ ہچ پائدہ نہ بوت و منی برات حاجی عبدالرشید ءَ پرے مراد ءَ ہچ کمک نہ کت، تاکہ من پہ کار و روزگار ءِ رسگ ءَ ناامیت بہ باں و پہ وانگ و زانگ ءِ ہاترا واتر بکناں و ملک ءَ برواں، چیا کہ منی عمر تنی وہدی سک کسان انت۔ منی اندازہ آ وہدی منی عمر چہ 16 سال ءَ گیشتر نہ ات۔ منی تاریخ پیدائش 15 اگست 1945 انت، وہدے کہ عربستان ءَ من 1961 ءِ اگست، ستمبر یا آہانی کر و گورانی دور ءَ شتگ اتاں۔ من شارجہ ءَ برات ءِ گورا اتاں کہ مئے پت ءِ کستریں برات و ناکو صوفی محمد اسماعیل چہ ملک ءَ آتک و سعودی عرب ءَ پہ حج ءَ شت۔ وہدے چودا واتری کت و اتک، گڑا طبیعتی شر شر نہ ات، پمیشا ملک ءَ واتر کنگ ءِ بدل ءَ ہمودا جلت، تاکہ آرام بکنت و علاجی ہم ببیت۔ ناکو صوفی محمد اسماعیل ہمودا آرام و علاج ءَ ات کہ منی برات عبدالرشید چہ شارجہ ءَ منامہ ءَ بدل بوت و مارا دوئیناں ہمراہی ءَ برتے گوں۔ چہ ہما وہدا کہ ناکو صوفی محمد اسماعیل ءَ چہ حج ءَ واتر کتگ ات و نادراہی ءِ سوب ءَ ملک ءَ روگ ءِ بدل ءَ شارجہ یا منامہ ءَ عبدالرشید ءِ لوگ ءَ داشتگ ات۔ آئی ءِ ہزمت ءَ گیشتر من کنگ ءَ اتاں۔ آئی ءِ ارزبند، سبارگ و شام ہم گیشتر من دیما دات۔ آپ ہم گیشتر من آورت و دات و پاد ہم من گیشتر پرتکنت۔ چہ منی ہزمت ءَ انچو وش بوت کہ یک روچے پہ وشروئی و مہربانی درائینتے کہ من نزانتگ کہ تو چوشیں شریں چکے ئے۔ اگاں من زندگ بوتاں، گڑا ترا الم ءَ زامات کناں۔ چریشی ءَ منی دل باز وش بوت۔ و من آئی ءِ گیشتر ہزمت کت۔ یک روچے موسم وش ات و من پہ گوات ءِ ورگا سیل و سواد ءِ ہاترا ٹی او ایس مناما کیمپ ءَ تر و تاب کنگا اتاں کہ اناگہ چہ منی دیمی نیمگا یک سرکاری گاڑی اتک و چہ من شگوست، بلے دور نہ شت و داشتی۔ یک مردے چہ گاڑی ءَ ایر اتک و من اردو ءَ جوڑی ءَ رند چہ من جستی کت، بچہ کار کنئے؟ من پسہ دات کہ ہئو۔ گوشتی، مئے ہمراہی ءَ بیا گوں۔ من گوں آہاں گاڑی ءَ سوار بوتاں۔ وہدے آہانی ہمراہی ءَ چہ گاڑی ءَ ایر اتکاں، گڑا بان و بادگیرانی نیامجینا اتاں۔ ہمے مردا کہ گوں من اردو کتگ ات، منا بادگیری ءِ تہا برت و گوں دگہ مردمے ءَ ڈیکی دیائینت و گوشتی، اے واجہ ترا تئی کارا سرپد کنت۔ نوں تو بے میار ئے، من بزاناں و اے ورنا بزانت۔ دومی مردا ہم اردو ہبر کت و اولی مردا مارا اجازت کت و شت۔ ڈن ءِ بادگیر کہ تو دیست، اصلا آفیسرز میس انت۔ منی دیما اوشتاتگیں مرد گوشگا لگت۔ اے کوٹیا کہ من تو اوشتاتگیں، آفیسرز میس ءِ کچن انت۔ من اد ءِ ککاں و منی نام محی الدین انت۔ آ ورنا کہ گستا اوشتاتگ میس بوائے انت کہ نامی علی انت۔ تو اد ءِ کچن بوائے بئے کہ چہ سہبیگا وتی کارا شروع کنئے و تئی کار سک وش و آسان انت۔ مئے گوں شمئے تالہ داری ہمیش انت کہ اد ءِ مستریں افسر میجر جانسن سکیں مہربانیں انسانے و ہمے انگریز انت کہ گاڑی ءِ دیما و ڈرائیور ءِ کشا نندوک بوتگ۔ بیا دمانے ترا چہ تئی کارا سرپد کناں۔ و پدا آئی ءَ منا کسانیں سائیڈ رومے ءَ برت و چہ کارا سرپد کت کہ پہ دل سک وش و آسان ات۔ چریشی ءَ پد من محی الدین و علی اجازت کتنت و پہ گلے لوگ ءَ واتر کت۔ منی ہیال ہمیش ات کہ وہدے منی ناکو و مستریں برات سرپد بہ بنت کہ منا کارے رستگ، گڑا سک گل بنت۔ منی ناکو و گل بوت، بلے مستریں برات گل نہ بوت، بلکیں آئی ءَ بد برت و پہ ترندی گوں من جست ءِ رنگ ءَ گوشت کہ ابراہیم امریکہ ءِ چک کچن بوائے بیت؟ لالا، تنی وہدی ادا من نوکاں، عمر منی کسانیں، گڑا ادارکی پرے کار ءِ کنگ ءَ چی بی؟ من جست ءِ رنگ ءَ پسہ دات۔ من ترا چی بگوشاں؟ آئی ءَ پہ ناوشی جست ءِ رنگ ءَ گوشت۔ اے کسانیں چکے، بلے اے کار ءَ کنت، ادارکی دلگوش و بی۔ ناکو ءَ منی پلہ مرزی و دلبڈی کت۔ چریشی ءَ پد برات بے توار بوت۔ چہ دومی روچ ءِ سہب ءَ من وتی کار شروع کت۔ درگاہی کارے و نہ ات، بلے بنداتی روچانی واستا چہ ہشکیں نندگ و وہد ءِ زوال کنگ ءَ باز شرتر ات۔ دست ہرچی ہم در اتک و وہد مپت ءَ زوال ہم نہ بوت۔ ہمے نیام ءَ من مارت کہ چہ منی ہمکاراں مس بوائے علی و ہاسیں مردمے نہ انت، بلے کک محی الدین باز شریں مردمے۔ آئی ءَ منا دائما وتی کستریں برات ءِ ڈول ءَ چارت و سر و سوج ہم کت۔ یک روچے گوں من گوشتی، انگریزی کک ءِ کار سکیں شریں کارے زانگ بیت، چیا کہ یکے و گوں عزت ءِ نظر ءَ چارگ بیت و دومی پگاری ہم بازیں۔ اگاں تو لوٹ ئے من کم کم ءَ اے کار ءَ ترا ہیل دیائیناں۔ من پہ بچکندگ و گلے گوشت کہ اگاں تئی ہیال ءَ اے شریں کسبے، گڑا من ایشی ءَ الم ءَ ہیل گرگ لوٹاں۔ و پدا آئی ءَ منی ہیل دیائینگ شروع ہم کت۔ محی الدین ءِ ہمے مہربانیانی سوب ءَ من کم کم ءَ آہانی بیرک ءَ ہم شتاں گوں۔ اودا آفیسرز میس و سارجنٹ میس ہر دکانی جہلی اسٹاپ ممبر نندوک اتنت کہ چراہاں لہتے مردم منا انگہ یات انت۔ محی الدین و علی کہ ملیباری اتنت، عبدالحکیم کہ بنگالی ات و محمد غنی کہ پنجابی ات۔ محی الدین و علی و ہیر گوں من آفیسرز میس ءَ کارا اتنت، وہدے کہ عبدالحکیم و محمد غنی سارجنٹ میس ءَ کارا اتنت۔ عبدالحکیم سکیں برزیں و تیاریں مردے ات و وتی برزی و تیاری ءِ سرا سک مغرور ات۔ وتارا سکیں طاقتوریں مردمے ہم زانتے و دائما چو بہلو پہلوان ءِ ڈولا راہ ءَ نچاں بوت و شت۔ ڈنا بل، بیرک ءِ توکا ہم ساعت پہ ساعت ءَ ملا ملانا شت و اتک۔ وتی تیاریں جسم ءِ نمائشی کت و پہ پہر و غرور گوشتی کہ چہ شما چشیں مردمے ہست کہ گوں من بند بہ میڑیت گوں؟ بلے چہ موجودیں مردماں کسا نتک ہم نہ کت۔ وہدے دو سے روچ ءَ پد من پدا آئی ءَ وتی ہمے مامیاتکی ہبر کت، گڑا من ءَ اوپار نہ شت۔ گوں تو من بند مڑاں گوں۔ من پہ وت بے سہی درائینت۔ ہرچنت کہ چو من شری ءِ سرا زانت کہ من اے کوہی کپ ءِ یک لنگے برابر ہم نہ آں، آئی ءَ گوں منی گپ ءِ اشکنگ ءَ زہریں بچکندگے جت ءُ پہ تژن کندت۔ تو گوں من بند مڑئے گوں؟ ہئو، من گوں تو بند مڑاں گوں۔ من سدکی دات۔ آدگہ مردم پہ حیرانی برے منا ءُ برے آئی ءَ چارگا اتنت ءُ بگندے ہمے ہیال ءَ اتنت کہ کجا من ءُ کجا آ۔ دمانے ءِ بے ترک ءُ تواری ءَ پد اناگہ محمد غنی ءَ پہ وشروئی گوں برزیں گالوارے ءَ گوشت، منی ہمنامیں غنی منی مل انت۔ ءُ علی ءَ گوں ہما پیمیں برزیں گالوارے ءَ پسہ دات، گڑا حکیم منی مل انت۔ محی الدین ءَ باریگ باریگ ءَ درستانی نیمگ ءَ چم شانک داتنت ءُ چارت ءُ پدا پہ بچکندگ گوشت، گڑا مل مڑی ءِ پٹا مرچیگیں بیگاہ ءَ تیاری بکنیت ءُ باندا سہب باید انت کہ مل مڑی بہ بیت کہ یک شنبے انت۔ آئی ءِ ہبر آدگراں گپت گوں ءُ تاں مگرب ءَ پٹ تیار کنگ بوت۔ دومی روچ ءَ یک شنبے ات۔ موکل ءِ روچ ات۔ سہب ءِ ساعت 10 ءِ کساس ءَ سجہیں نزیکیں مردم مل مڑی پٹ ءَ مچ بوتنت۔ من پٹ ءِ یک کرے ءَ اوشتاتاں ءُ حکیم پٹ ءِ دومی کرا۔ محمد غنی اتک ءُ منی کشا اوشتات۔ وہدے کہ علی شت ءُ حکیم ءِ کشا اوشتات۔ گوں محی الدین ءِ اے جارا کہ نوں بند مڑی شروع کنگ بیت، من ءُ حکیم بند مڑی ءِ طرزا اوشتاتیں ءُ یکے دومی ءِ نزیکا روان بوتیں۔ اناگہ ما دست ءُ پنجگ بوتیں ءُ دمانے ءَ پد چپستیں ءُ دیر نہ گوست کہ ما دور دات ءُ سرے وپتاں ءُ دراجیں مود مہرا مہر داشتنت ءُ آ بازیں سر ءُ پرا نشت۔ محی الدین ءِ برزیں آواز آہگا ات کہ یک، دو، سے، چار، پنچ، شش، ہپت، ہشت، نو، 10۔ پدا محمد غنی ءِ نعرہ ءُ آدگرانی پسہانی توار ات۔ غنی پہلوان زندہ باد، غنی پہلوان زندہ باد، غنی پہلوان زندہ باد۔ گوں ہمے نعرہ ءُ جوابی نعرہانی شرطا من حکیم یلہ دات ءُ پاد اتک ءُ اوشتاتاں۔ پیسرا محمد غنی ءَ منی یک دستے برزا چست کت ءُ منی سوبمندی ءِ جار جت ءُ پدا آئی ءَ منی دست جہلا کت ءُ یلہ دات ءُ آئی ءِ ہوریا درستاں منا مبارک بادی دات۔ دومی روچا سبارگ ءِ وہدا من سارجنٹ مس ءَ دعوتی بوگا ات۔ پمیشا منا ہم کمک ءِ واستا ہمودا دیم دئیگ بوت۔ دعوت ءِ ہلاسی ءَ پد یک وہدے انچین ہم ات کہ من ءُ حکیم دو پہ دو بوتیں۔ حکیم ءَ زیکیں بے سوبی ءِ زد ماں دل ءَ ات، پمیشا گر ءُ گاپ کنان بوت ءُ منا سست ءُ پر ءُ زہرا زہر گوشتی، مرچی من ءُ تو دو پہ دو ایں، من وتی زیکیں بیر ءَ ترا گراں۔ من پہ وتا یکدم ہتر مارت ءُ وتا پہ ہتر ءِ دیم پہ دیمی ءَ تیار کت۔ وہدے آئی ءَ وتی دوئیں مچ بستنت ءُ منی نزیک ءَ ات، گڑا من ءُ آ گلاش بوتیں ءُ من پدا یک انچیں رپکے کارمرد کت کہ دمانی ءِ توکا آ زمین ءِ سرا دور دات ءُ آئی ءِ سرا وپتاں ءُ آئی ءِ دراجیں مود مہرا مہر داشتنت ءُ سر من سمٹ ءِ سرا ٹکگ ءَ شروع کت۔ گوں مئے برمش ءُ توار ءِ اشکنگ ءَ اناگہ یکے چہ ڈن ءَ اتک ءُ مارا گیشینت ئے۔ حکیم زیکیں پروش ءَ سک ہجالت بوتگ ات۔ وہدے کہ مرچیگیں پروش ءَ آئی ءِ ہجالتی وتی گڈی سیمسراں سر بوت۔ یک شپے من آفیسرز میس ءَ وتی کار ءَ دلگوش اتاں کہ چہ ڈن ءَ میجر جانسن ءِ گالوار اتک۔ Who are you? من زانت کہ منی برمش ءُ توار آئی ءَ چہ ڈن ءَ اشکتگ ءُ منی بابت ءَ جست ءَ انت۔ پمیشا من پسہ دات، I am Ghani. منی پسہ ءِ اشکنگ ءَ رند آ میس ءِ تہا پترت ءُ انگریزی زبان ءَ چہ من بازیں جستے کت ئے ءُ من آہانی پسہ دات۔ چو کہ تو انگریزی زان ئے؟ آئی ءَ پہ حیرانی منی نیمگ ءَ چارت ءُ چہ من جست کت۔ او، کم کمے زاناں، من پہ وت بے سہی پسہ دات۔ زاناں تو وانندہ ئے؟ آئی ءَ گوشئے پہ گلے جست کت۔ ہئو، من چیزے ونتگ۔ من ہم گوشئے پہ گلے پسہ دات۔ گڑا من ترا دگہ شرتریں کارے ءَ دیم دیاں۔ آئی ءِ چم گوشئے ترپگ ءَ اتنت۔ دگہ شرتریں کارے ءَ؟ من ہم گوشئے گل بوتاں۔ او، انجینئر بئے یا ڈاکٹر؟ آئی ءَ گوشت۔ انجینئر باں، من پسہ دات۔ گڑا لہتے روچ ءَ پد من ترا پرے کار ءَ بالی گراب ءِ سرا شارجہ ءَ دیم دیاں۔ تیار ببو۔ شر انت، تیار باں۔ من بے کساس گل بوتاں و یک درآمدیں انگریزے ءِ پہ وتا چشیں شرنیتی ءِ سرا سک حیران ہم بوتاں و اثرمند ہم۔ انجینئرے ہمدا کئیت و پدا چدا شارجہ ءَ روت، ترا ہمائی ءِ ہمراہی ءَ گون کنگ ءَ۔ آئی ءَ چو سرپد کنگ ءِ ڈول ءَ گوں من گوشت و پدا چو جست ءِ ڈول ءَ درائینت، اوکے؟ و من پہ گل و بچکندگ پسہ دات، اوکے۔ پدا سیمی روچ ءَ وت من حالے دات کہ بانداتیگیں سہب ءَ انجینئر ءِ بدل ءَ ڈاکٹرے پیداک انت۔ پمیشا من لوٹاں کہ ترا ہمائی ءِ ہمراہی ءَ میڈیکل ءَ دیم بدیاں۔ میڈیکل چہ انجینئرنگ ءَ پدا تر نہ انت۔ سہبی مہلہ تیار ببو، بالی گراب ءِ سرا ترا ہمائی ءِ ہمراہی ءَ شارجہ ءَ دیم دیاں۔ و دومی سہب ءَ مہلہ من تیار بوتاں، وتی برات و ناکو و ایدگہ مردم اجازت کتنت و میجر جانسن ءِ شور و صلاح و سوجانی مطابق ءَ گوں آئی ءِ ڈاکٹریں سنگت ءِ ہمراہی ءَ بالی گراب ءِ سرا شارجہ ءَ شتاں۔ ہما سہب ءَ یا دومی سہب ءَ منا اسپتال ءَ برگ بوت و پہ انٹرویو ءَ دگہ انگریزیں ڈاکٹرے ءِ ہنان ءَ دئیگ بوت۔ آ ڈاکٹر ءَ منی انٹرویو گپت۔ من کسان اتاں، بلے منی توکا وت بیسہی است ات و منامہ ءَ گوں انگریزاں نزیک بوگ ءِ سوب ءَ منی انگریزی ہم شرتر بوتگ ات۔ پمیشا من شریں وڑے ءَ انٹرویو دات۔ منا آدگہ جست و پسہ و یات نہ انت کہ چہ نیم کرنا ہم گیشتر گوستگ، بلے انگریزیں ڈاکٹر ءِ یک و دو جست و ہبر و وتی یک و دو پسہ انگتا یات انت۔ آئی ءَ جست کت کہ It is very hard work, how can you do it? و من پسہ دات کہ If it is hard work, then I am also hard man. آ چہ منی اے پسہ ءَ سک اثرمند بوت۔ گیشتر پمیشا کہ یک کسانیں بچکے وتارا ہارڈ مین گوشگا ات۔ و پدا پہ گل و حیرانی جستی کت کہ Are you a hard man? و من پہ وت بیسہی پسہ دات، Yes, why not? و چریشی ءَ پد آئی ءَ پہ گل، بچکندگ و اثرمندی وتی سر سرینت و درائینت، Then you are appointed for the job. و من پسہ دات، Okay, thanks. چریشی ءَ رند منا نرسنگ ہردلی مکرم کنگ بوت و منا وتی پوسٹ ءِ آرڈر دئیگ بوت و من وتی کار ماں شارجہ اسپتال ءَ شروع ہم کت۔ وتی کار ءِ وہدا گوں بازیں ہند و راج و زبانانی مردماں نزیکی بوت۔ اگاں یک نیمگے گوں پاکستان و بلوچستان ءِ دگہ دگہ ہند و راج و زبانانی مردماں نزیکی بوت کہ آہانی توکا پنجابی، سندھی، پشتون و بلوچ ہوار انت۔ و بلوچانی توکا دشتی، نگوری، پنجگوری، کراچی والا و دگہ ہندانی مردم ہم ہوار اتنت۔ گڑا دومی نیمگا دگہ دگہ ملکانی دگہ دگہ ہند و راج و زبانانی مردماں ہم نزیکی بوت کہ آہانی توکا ہمے ہند ءِ جند ءِ عرب، اردنی، سومالی، زنجباری و دگہ عرب ملک و ہندانی مردم ہم ہوار اتنت۔ شارجہ اسپتال ءِ زمانگ ءَ منا وڑ وڑیں واقعہ پیش اتک، چوش کہ حسن و حسین ءِ قصہ۔ منی ڈیوٹی وارڈ ءَ ات کہ سہب ءَ مہلہ شروع بوت و بیگاہ ءَ ہلاس بوت۔ یک سہبے ءَ کہ من چہ وتی بیرک ءَ در اتکاں و ڈیوٹی ءِ ہاترا اسپتال ءَ راہ گپتاں، گڑا نیم راہ ءَ یک جاگہے دیست کہ دو مردم اوشتاتگ و گپ ءَ انت۔ بلے چراہاں یک مردمے انچیں ہم گون ات کہ منی ہیال ءَ تاں زیکیں بیگاہ ءَ منی موکل ءِ وہد ءَ نادراہ ءِ بستار ءَ ماں اسپتال ءِ وارڈ ءَ وپتگ ات۔ و رہبند ہمیش ات کہ نیمروچ ءِ ساہت 2 ءَ پد نادراہ چہ اسپتال ءَ ہچبر ڈسچارج کنگ نہ بوت۔ و ہر کس کہ ڈسچارج کنگی ات، چہ ڈاکٹر ءِ راؤنڈ ءَ پد تاں نیمروچ ءِ ساہت 2 ءَ کنگ بوت۔ اوشتاتگیں دومی مردم منی پجاروکے ات۔ من اوشتاتگیں دوئیں مردمانی کرا شتاں۔ باریگ باریگا گوں آہاں دست و درو بوتاں و جوڑی کت و پدا پہ حیرانی گوں ہما مردما گوشت کہ تا زیکیں بیگاہا نادراہ ءِ بستارا اسپتالا وپتگ ات۔ تو تاں زیکیں نیمروچ ءِ ساعت 2 ءَ نادراہ ءِ بستارا ماں اسپتالا وپتگ ات ئے و ترا اسپتال ءِ نادراہی گد ہم پر اتاں۔ بیگاہ و شپا و چہ اسپتالا مردم ڈسچارج کنگ نہ بیت۔ گڑا انوں تو چونیا ادا اوشتاتگ ئے؟ آئی ءَ پہ بچکندگ پسہ دات، اسپتال ءِ نادراہ من نہ بوتگاں، بلکہ منی برات بوتگ۔ من ہمے لیکت کہ اے مرد گوں من مسکرا کنگا انت، پمیشا باور نہ کت و پدا گوشت، تو مسکرا کنگا ئے۔ منی پجاروکیں دومی مرد ءَ جاور مانگیشگا دیست، گڑا پرائی ءِ گیشگ ءِ ہاترا توکا کپت و پہ بچکندگ گوں من گوشتی، اے راست گوشیت، اسپتال ءِ نادراہ ایشی ءِ برات انت۔ تو انوں وہدے اسپتال ءَ روئے، گڑا گندئے کہ انگت ءَ ہمودا وپتگ۔ من وتی پجاروکیں دومی مرد ءِ ہبر ہم باور نہ کت و ہمے ہیال کت کہ ہر دک الما گوں من مسکرا کنگا انت۔ باریں ایشی ءِ سوب چی انت؟ بگندئے مرچی انچیں مسکرائی روچے، 1 اپریل و نہ انت۔ زاناں دگہ ہمے ڈولیں روچے بیت۔ من پہ ناکامیں دلے آ یلہ داتنت و دیم پہ اسپتال ءَ راہ گپتاں۔ بلے سجہیں راہ ءَ چہ بے باوری ہیال ءَ وتا در کت نہ کت۔ پدا ہم گوں اسپتال ءِ رسگ ءَ گشاد گشاد ءَ وارڈ ءَ پترتاں کہ بچاراں باریں آہانی ہبر راستے تہ نہ انت۔ وہدے من وارڈ ءَ پترتاں و ہما تہت چارت کہ آئی ءِ سرا وپتگ ات، گڑا دیست کہ آ دل دلا گوں اسپتال ءِ نادراہی گداں انگہ آئی ءِ سرا وپتگ۔ نوں منی حیرانی و ہلاس بوتگ ات کہ دوئیں دگہ برات انت، بلے ہمے حیرانی شروع بوتگ ات کہ دوئیں چنچو ہمرنگ انت۔ پدا من اسپتال ءَ وپتگیں برات ءِ نزیک ءَ شتاں و گوں آئی ءَ گوشت، من دمانی ءَ پیسر ڈن ءَ تئی برات دیست، بلے بازیں ہمرنگی ءِ سوب ءَ ہمے زانت کہ تو ئے۔ آ وش وش ءَ تہت ءِ سرا نشت و پہ بچکندگ درائینتی، ہئو، ما دوئیں سک ہمرنگ ایں، چیا کہ جاڑیں برات ایں، بلے آ کمے مستریں کہ نام یاسن انت و من کمے کستراں کہ منی نام حسین انت۔ شما کہ چو ہمرنگ ئے، گڑا مردم شمارا پجا کارنت کہ حسن کجام انت و حسین کجام انت؟ من پہ پٹ و پولی چرائی ءَ جست کت۔ مئے پجا آرگ ءَ بازینے رد کپتگ و ہر روچ چیزے نہ چیزے مردم رد کپگا انت۔ گڑا شما وتارا یک و یک انچیں نشانے پر بکنت کہ مردم شمارا پہ آسانی پجا بیارنت۔ من آئی ءَ صلاح دات۔ او انچوش کنگ لوٹیت۔ آئی ءَ گوں من تپاک کت۔ اصل ءَ شما کجا نندوک ایت؟ من چرائی ءَ وتی گڈی جست کت۔ ما اصل ءَ دشت ءَ نندوک ایں۔ آئی ءَ ہم وتی گڈی پسہ دات۔ نوں من ہمے پہمت کہ من دوئیں برات دیستگ انت، پمیشا دگہ پرا کہ آہاں ہمراہی ءَ یا جتا جتا بگنداں، گڑا بلکیں پہ آسانی آہانی پرک ءَ بزاناں و آہاں پجا بیاراں کہ اے کئے و آ کئے۔ بلے حقیقت ءَ اے ڈول نہ بوت۔ چہ کستریں برات حسین ءِ ڈسچارج بوگ ءَ پد من دوئیں ہمراہی ءَ ہم دیستنت و جتا جتا ہم۔ من پہ میار ظاہر نہ کت کہ من شمارا انگہ پجا نیاراں، بلے اصل ءَ من آ ہچبر پجا نیاورتنت۔ بزاں اگاں ہمراہ اتنت، گڑا نزانت کہ حسن کجام انت و حسین کجام۔ و اگاں ایوکا یک براتے دیست، گڑا نزانت کہ باریں اے حسن انت یا حسین۔ منی ساہ ورگ ءَ پد اے ہبر ماں نزیکیں بلوچ و دگہ پجاروکانی توکا مشہور بوت کہ گنی پرواز ءَ حسن و حسین ءِ پرک کنگ یا پجارگ ءَ ساہ وارتگ۔ ہمے نیام ءَ یک سہبے من گوں دگہ بازیں پجاروکے ءَ اسپتال ءِ دیما اوشتاتگ اتاں و ما وت مہ وتا گپ رپا و حال احوالا اتیں کہ اناگہ دوئیں برات اتک و رستاں و گوں ما جوڑی ءَ پد اسپتال ءِ تہا پترتنت و دمانی ءَ پد ڈن ءَ در اتکنت و مئے کرا اوشتاتنت۔ چہ اوشتاتگیں مردماں یکے ءَ پہ بچکندگ چہ من جست کت، غنی پرواز، باریں نوں تو زانئے کہ چرے دوئیں براتاں حسن کجام انت و حسین کجام انت؟ و من پہ بچکندگ پسہ دات، ہئو، نوں چون نہ زاناں؟ بلے راستیں ہبر ہمیش ات کہ من انگہ زانگا نہ اتاں، پرچا کہ آ بے کساس ہمرنگ اتاں۔ آہانی قد و بالاد ہم یک اتنت، پچ و پوشاک ہم یک اتنت و ریش ہم دوئیناں سات و ہبر و گالوار ہم دوئینانی یک وڑا اتنت۔ پدا ہم گپڑے روچ ءَ پد کہ یک روچے چراہاں یک براتے من ہما ہندا ہوٹلے ءَ دیست، گڑا آئی ءَ جوڑی ءَ پد من ءَ وت حال دات کہ من حسین آں۔ تئی صلاح ءِ پدا مرچاں من ریش دارگاں و حسن انگہ ریش ساہگا انت۔ پمیشا نوں مئے نیاما پرک است و ما پہ آسانی پجارگ بیں۔ نوں پریشان مہ بو۔ من پرائی ءِ ہبر ءِ پسہ ءَ باز شر و گوشت، بلے منا شری ءِ سرا گیر کئیت کہ منا پرائی ءِ گڈی ہبر ءِ سرا سک کندگ ہم ات کہ نوں پریشان مہ بو۔ ظفاری ورنا ءِ کسہ۔ منی شارجہ اسپتال ءِ نوکری ءِ وہدا یک رندے منی ہوریا میڈیکل ءِ یک ٹیمے مسافی اسپتال ءِ دورہ دیم دیگ بوت۔ وہدے ٹیم اسپتال ءَ سر بوت تو اسپتال ءِ وارڈ و دگہ جاگہانی جائزہ ءَ گرگ ءَ ات، گڑا یک ہمراہے ءَ وارڈ ءِ یک مریضے ءِ نیمگ ءَ منی دلگوش ترینت و گوشت کہ ایشی ءِ کسہ باز دردناک انت و اشکنگ و نبشتہ کنگ کرزیت۔ آ یک ورناہیں ظفاری عربے ات کہ منی یات ءَ نامی بخیت ات و باز گمیگ و بزگی ات۔ وہدے من آئی ءِ نزیک ءَ شتاں و عربی زبان ءَ گوں آئی ءَ جوڑی کت و پدا آئی ءِ کسہ ءَ جست کت، گڑا آ تحت ءِ سرا نشت۔ تحت ءِ پشتی نیمگ ءَ تکئی دات و وتارا گیگ و گوری کت و دردناکیں گالوارے ءَ ماں عربی ءَ وتی کسہ ئی اے ڈول ءَ آورت۔ وہدے من سر و گوش چنڈت و کمے مزن بوتاں، گڑا دیست کہ من گوں زرباری یمن ءِ شہر شیخ عثمان ءِ یک ساربانی ہاندانے ءَ سیادی داراں۔ منی پت ءِ نام کلفان انت و مات ءِ نام حنیفہ۔ بلے وہدے چیزے مدت انگہ گوست و من ورنا بوتاں، گڑا کم کم ءَ چہ ہمساہگاں ہمے معلوم بوت کہ من اصلا خلفان و حنیفہ ءِ چک نہ آں، بلکیں اشاں منا بس رودینتگ۔ چرے ہبرا من سک تکانسر و نگیگ بوتاں و گوں وتی رودینوکیں پت و مات ہر دکاں گوشت کہ اشکنگا من شمئے چک نہ آں۔ بے شک شما منا چو اصلی پت و مات ءِ ڈولا رودینتگ، بلے منی اصلی پت و مات دگر انت۔ پمیشا من زانگ لوٹاں کہ منی اصلی پت و مات آخر کئے و کئے انت۔ آہاں تاں چیزے روچا اے ہبر نہ منت کہ آ منی اصلی پت و مات نہ انت، بلے وہدے من وتی ہبر یلہ نہ دات و اے ردا وتی جست و پرس جاری داشت انت، گڑا آخر کہ آ منت کہ آ منی اصلی پت و مات نہ انت۔ و یک روچے منی رودینوکیں پت خلفانا منی دست کپگ ءِ کسہ اے ڈولا آورت۔ من چہ بندات ءَ ساربانی کتگ و پرے کار ءَ دگہ دگہ ہند و جاہاں شتگ و اتکگاں و گیشتر ظفار ءَ شتگ و اتکگاں و اینگرے مال ہانگر پہ بہا برتگ و ہانگرے مال اینگر پہ بہا آورتگ۔ ہمے نیاما کم و گیش 20 سال ءَ پیسر یک رندے شپ ءِ وہدے من چہ ظفار ءَ دیم پہ وتی ملک ءَ پیداک اتاں و سلالہ ءِ نزیک ءَ چہ قبرستانے ءِ کش ءَ گوزگ ءَ اتاں کہ چکی گریوگی توارے منی گوشاں کپت۔ من سک حیران بوتاں کہ اے شپ ءِ نیما چکی گریوگی توار چہ کجا پیداک انت۔ من کہ اوشتاتاں و شری ءِ سرا گوش داشت، گڑا مارت کہ اے توار پکائی ءَ چہ قبرستان ءِ نیمگ ءَ آہگا انت۔ من وتی اشتر یک جاگہے ءَ داشت و گریوگ ءِ توار ءَ گران بوت و وش وش آئی ءِ نیمگ ءَ روان بوتاں و آخر کہ یک قبرے ءِ کرا شت و رستاں۔ گریوگ ءِ توار چہ قبر ءِ تہا پیداک ات کہ منا گیشتر حیرانی کت۔ دمانی من پہ بے ترک و تواری اوشتاتاں و چک ءِ گریوگ ءِ توار گوش داشت و پدا گوشئے پہ گنوکی قبر ءِ کلونڈگ ءَ لگتاں۔ چہ بازیں کلونڈگ ءَ وہدے قبر ءِ توک پچ بوت، گڑا دیست کہ کسانیں چکے ماں کپن ءَ پتاتگ و گریوگا انت۔ من و منی زال چہ بن ءَ بے چک اتیں، پمشکا گوں چک ءِ گندگ ءَ من سک گل بوتاں و گشاد گشاد ءَ چت و بگل ءَ کت و ساڑینت و اشتر ءَ سوار کت و لوگ ءَ آورت گوں۔ منی زال ہم گوں آئی ءِ گندگ ءَ سک گل بوت و پدا من و زال ءَ وتی حقیگیں چک ءِ ڈول ءَ رودینت و مزن کت۔ آ چک تو ئے، بخیت ئے۔ چرے کسہ ءِ اشکنگ ءَ من پکر ءَ کپتاں و ہیال کت کہ چریشی ءَ پدر بیت کہ من اصل ءَ ظفار ءِ مردم آں و سلالہ یا آئی ءِ نزیک برے دگہ جاگہے ءِ نندوک آں۔ منی پت و مات ءِ نام و پکائیں نشان معلوم نہ انت۔ پدا ہم اے ہبر پکا معلوم بیت کہ منا یک نہ یک علتے ءِ سوب ءَ مردگ زانگ بوتگ و قبر کنگ بوتگ۔ بگندے اصل ءَ من نہ مرتگاں، بلکیں بے ہوش بوتگاں۔ بلے نوں منا وتی اصلی لوگ و جاگہ و پت و مات شوہاز کنگ لوٹ انت۔ چریشی ءَ رند من چہ پکرا در اتکاں و پدا کہ وتی کر و گورے دلگوش کت، گڑا دیست کہ منی رودینوک پت و مات منی دیما نشتگ انت و منی نیمگا چارگا انت۔ من شمئے باز منتواراں کہ شما منا چہ کبرا در کتگ و پہ مہر و دوستی رودینتگ و مزن کتگ۔ بلے منی واہگ انت کہ من وتی اصلی لوگ و جاہ و پت و مات ءَ ہم در بگیجاں۔ من گوں آہاں گوشت۔ آہاں بچکندت و باریگ باریگ ءَ پہ وشروئی گوشت کہ ما وشیں کہ تو وتی اصلی لوگ و جاہ و پت و مات ءَ شوہاز بکنے، چیا کہ اے تئی حق انت۔ آہانی لبز چہ یکے دومی ءَ کم کمی جتا اتنت، بلے مانا و مطلب یک اتنت۔ چرآہانی چشیں پسہ ءَ من ہم ایمن و ہرسند بوتاں و پدا تیاری کت و یک روچے دیم پہ ظفار ءَ راہ گپتاں۔ سلالہ و آئی ءِ نزیک گوراں کہ سر بوتاں، گڑا چہ بازیں مردمے ءَ انچیں جست و پرس کت کہ چرآہاں منی اصلی لوگ و جاہ و پت و مات ءِ بارہ ءَ معلوم بوت بکنت۔ بلے اے بارہ ءَ ہچ معلوم نہ بوت، چیا کہ ہر جاگہے یک نہ یک علتے ءِ سوب ءَ بازیں کسانیں چکے مرتگ ات و آ قبر کنگ بوتگ ات۔ وہدے ہر جاگہے چشیں واقعہ باز بوتگ، گڑا کئے زانت کہ منی اصلی لوگ و جاہ و پت و مات ءِ ڈس و نشان چی انت؟ نوں دیر گوزگ ءِ سوب ءَ منی سفر ہرچ ہم ہلاس بوگی اتنت و منا چہ بازیں تر و تاب و جست و پرس ءَ دم ہم برتگ ات۔ پمیشا من شرتر ہمے زانت کہ پہ وتا کار روزگارے شوہاز بکناں و وتارا چہ دیم ءِ مپتیں جنجالاں برکیناں۔ گوں ہمے نیت ءَ نوں من کار روزگار ءِ جست و پرس شروع کت۔ یک روچے وہدے من سلالہ ءَ ترگا اتاں، گڑا یک جاگہے ءَ من دیست کہ بازیں مردمے مچ انت۔ چہ جست و پرس ءَ معلوم بوت کہ سوری مراگاہے۔ من ہم مردمانی توکا پترتاں و نشتگیں مردمانی سرپی ءِ توکا نشتاں گوں۔ ورگ و نوشگی چیز کہ بہر و بانگ کنگ بوت، گڑا منا ہم چیزے نہ چیزے رست۔ ہمے نیاما من چہ لہتے ورنا و لہتے کماشیں مردماں کہ کار روزگار ءِ جست و پرس کت، گڑا چہ ہمے کماشاں مردماں یکے ءَ سر کشت و پہ پٹ و پولی جست کت، ورنا تو باگپان بئے؟ و من جست ءِ پسہ دات کہ جی ہو، باں باگپان۔ و پدا منی نیمگا دلگوش کت و گوشت، گڑا چرے مراگاہ ءَ پد منی ہمراہی ءَ بیا گوں، شریں؟ و من پہ گل و امیتے پسہ دات، شر انت واجہ۔ چہ مراگاہ ءِ ہلاسی ءَ پد کماشیں مرد پاد اتک و منا وتی ہمراہی ءَ اشارہ ئے کت و روگ ءَ لگت و من آئی ءِ ہمراہ بوتاں گوں۔ راہ ءَ آئی ءَ منی نام ءِ جست کت و من آئی ءَ وتی نام گوشت گوں۔ آئی ءَ منا یک باگے ءَ برت کہ پسیلی ءِ تہا ات و چہ رنگا رنگیں نیبگی درچک ءَ پر ات و گوں من گوشت کہ منی نام لقمان انت و اے منی باگ انت کہ باگپانی لوٹیت، ایشی آپ دئیگ، صفائی و حفاظت کنگی انت یا دگہ ہرچ کارے کہ ایشی ءِ واسطہ کنگی بہ بی و ضرورت ءِ وہدا ترا گوشگ بہ بی، آ ہم کنگ کپیت۔ ترا شپ روچ گیشتر وہد ہمدا گوازینگی انت۔ ارزبند سبارگ و شاما لوگا آگی انت۔ نماز و دگہ ضرورتی کارے اگاں دمانے دمانے نزیک گوریا روگ لوٹے، پہ وشی شت کنے۔ پدا آئی ءَ دمانی ءِ واسطہ بس کت و پہ بچکندگ منی نیمگا پہ پٹ و پولی چارت و پدا جست کت، ترا منی اے ہبر قبول انت و تو منی باگپان بئے؟ من چہ پیسرا ذہنی صورتا پرے کارا تیار اتاں۔ پمیشا بے کن و کانی ءَ پسہ دات، جی ہو، منا تئی سجہیں ہبر قبول انت و من تئی باگپان باں و اگاں دگہ ہبرے است ہم بگوشی۔ پدا آ گوشے ترانگے ءَ کپت و پہ دلگوش گوشتے، من ترا یک گڑیالے، یک ٹارچے، چرئی تپنگے و یک کلیتے دیاں۔ اشاں تو وتی گیشتر ضرورت ءِ وہدا ماں شپا باگ ءِ حفاظت ءِ واسطہ کارمرد کنے۔ شپا اگاں چہ ساعت 12 ءَ پیسر یکے ءَ باگ ءَ پترگ ءِ کوشش کو و شر انت، ہچ پرواہ نیست۔ بلے اگاں چہ ساعت 12 ءَ رند ماں باگ ءَ پترگ ءِ کوشش کت، گڑا بزاں دزے و دزی ءِ نیت ءَ پترگ لوٹیت۔ پمیشا گڑا تو آئی ءَ پد ماں پدا سئے توار بکن۔ واجہ تو کئے؟ اگاں آئی ءَ پسہ دات و شریں، گوں آئی ءَ ہما ڈول ءَ پیش بیا، بلے اگاں آئی ءَ ہچ پسہ نہ دات، گڑا ہچ مدار و تپنگے بجن۔ پدا آئی ءَ منا ہمراہ کت و لوگ ءَ برت۔ آئی ءِ لوگ بانک ءَ من ءَ آپ تام کت کہ نامی حلیمہ ات و آئی ءِ جند ءَ من ءَ گڑیالے، یک ٹارچے، یک شریں تپنگے و یک کلیتے دات و گوشت کہ نوں تو باگ ءَ برو وتی کار ءَ شروع بکن۔ و چریشی ءَ پیسر کہ من گوں آئی ءِ داتگیں ساماناں چہ لوگ ءَ در بیاہاں و باگ ءَ برواں، آئی ءَ منی پگار ہم گوشت کہ باز و نہ ات، بلے کار، وہد، جاور و منی ناعلاجیانی حساب ءَ زیات کم ہم نہ ات۔ من ہر صورت ءَ قبول کنگی ات و من قبول کت ہم۔ و چریشی ءَ پد من ءَ اجازت کت و سامان زرتنت و باگ ءَ شتاں۔ منی باگپانی ءَ گپڑی وہد گوست۔ لقمان و حلیمہ ءَ چک نیست ات، پمیشا آہاں من ءَ چک ءِ پیما دوست داشت و ہچ ڈولیں شکایت ءِ موہ نہ دات و منی زند وتی جاورانی حساب ءَ شر گوزگ ءَ ات۔ و نوں منی دل ءَ ہمے واہگ سرکشان ات کہ گریبیں ہاندانی ءِ جنکی پہ وتا شوہاز بکناں و سور بکناں، تانکہ زند انگہ شرتر بگوزیت و دیمترا پشپدے ہم ودی ببیت۔ زند گوں ہمے جاوراں گوزگ ءَ ات کہ یک شپے گوں من انچیں واقعہ بوت کہ آئی ءَ منی زند ماں مستریں گپچلاں دور دات۔ آ شپی من باگ ءَ وپتگ اتاں و گران واب اتاں کہ اناگہ ءَ گوں برمشے ءَ پدر اتاں۔ شپ تہار ماہی ات۔ من ٹارچ روک کت و چہ گڑیال ءَ وہد چارت، شپ ءِ ساہت 1 بوگی ات۔ من گشاد گشاد ءَ تپنگ زرت و برمش ءِ نیمگ ءَ دلگوش کت۔ برمش دل دل ءَ آہگ ءَ ات۔ بلے زاناں منی وابینی ءِ سوب ءَ شری ءِ سرا زانگ نہ بوت کہ چہ کجام نیمگ ءَ آہگ ءَ انت۔ کمے جہد ءَ پد وہدے من سرپد بوتاں کہ برمش چہ کجام نیمگ ءَ آہگ ءَ انت، گڑا من دیم ءَ روان بوتاں و اولی توار کت، واجہ تو کئے؟ وہدے اولی توار ءَ ہچ پسہ نہ ات، گڑا من دومی توار کت، واجہ تو کئے؟ دومی توار ءَ ہم ہچ پسہ نہ ات۔ دمانے من انتظار کت، بلے انتظار ءَ پد کہ ہچ پسہ نہ ات، گڑا من سیمی توار ہم کت، واجہ تو کئے؟ پدا ہم ہچ پسہ نہ ات۔ وہدے کہ برمش یک ڈول ءَ آہگ ءَ ات، من انگہ دیما کنزان بوتاں۔ وہدے چہ توار ءِ پسہ ءَ پہک یکین بوتاں و برمش انگہ اشکت، گڑا باگ ءِ واہند لقمان ءِ کڈن ءِ پدا من تپنگ ءِ دیم گوں برمش ءَ کت و آس دات کہ چریشی ءَ گوشئے ساہدارے ءِ کپگ ءِ برمش بوت و پدا یکدم بے تواری ءَ مان شانت۔ من تہمبل تہمبل ءَ دیما روان بوتاں و وتی دیم و راست و چپ ءَ چاران ہم بوتاں۔ وہدے دروازگ ءِ نزیک ءَ رستاں، گڑا دیست کہ یک جاگہے گوشئے مردمے کپتگ۔ ٹارچ ءِ سرا دپ و دیم کہ شری ءِ سرا چارتنت و پکا کت، گڑا گوشئے چہ دلپدردی ءَ منی سر چکرگ ءَ لگت، چیا کہ آ لقمان ءِ جند ات کہ کپتگ و مرتگ ات۔ بندات ءَ من انچو بکڑ بوتاں کہ ہچ سر پر نہ بوت کہ چے بکناں و چے مکناں، بلے پدا کہ وتی وتا اتکاں، گڑا چادرے زرت و آئی ءَ پر دات و سہب ءَ مہلہ لوگ ءَ شتاں و سجہیں حال حلیمہ ءَ دات۔ آ یک برے چہ من ہم گیشتر دلپدرد بوت و زہر ءَ زہر منی نیمگ ءَ چارگ ءَ لگت و پدا پہ تکانسری گوشتی، تو وتی شریں کار و کتگاں، بلے نوں جون دیرا ایر کنگ نہ بیت، بلکیں شودگ، جنازہ دیگ و قبر و کسارت لوٹی۔ تو برو ہمساہگاں حال بدے تاکہ اے کارا بکننت۔ پدا آئی ءَ منا لہتے سرہیں مردمانی نام داتنت و آہانی حال دئیگ و کارانی کنگ و کنائینگ ءِ واستا کڈن کت و من آئی ءِ سوجانی سرا عمل کت۔ اے ڈولا واجہ لقمان ءِ شودگ، جنازہ و قبر و کسارت ءِ سجہیں کار بوتنت و پدا لہتے روچا آئی ءِ پرس ہم دارگ بوت۔ وہدے اے نوشیں واقعہ ءَ چیزے مدت گوست و ہبر کمے کوہن ترت، گڑا یک روچے سبارگ ءِ وہدا کہ من لوگا شتاں، گڑا چہ سبارگ ءَ پد حلیمہ ءَ منا وتی کوٹی ءَ لوٹت کہ گوں تو چیزے ہاسیں گپ کنگی انت۔ من کہ آئی ءِ کوٹی ءَ شتاں و آئی ءِ نزیک ءَ نشتاں و پہ حیرانی آئی ءِ نیمگ ءَ چارت، گڑا آئی ءَ کمے ہیال کت و گوں من گوشت، بچار، لقمان و چرے دنیا ءَ رخصت بوت و اے لوگ ءَ چہ من و چہ تو ابید دگہ کس پشت نہ کپتگ۔ اے ہبر ءَ شک نیست کہ ما دوئیناں ترا مدام پہ چکی چارتگ، بلے حقیقت ءَ و تو مئے چک نہ بوتگ ئے و چہ ہدامرزی ءَ پد نوں منا ہمراہے پکار انت و چہ تو شریپتریں مردم من دست نہ کپیت۔ عمرانی پرک و باز انت، بلے ضرورت ہم یک انچیں چیزے کہ ڈالچار کنگ نہ بیت۔ اے بابت ءَ تو چی گوش ئے؟ پدا آئی ءَ پہ پٹ ءُ پولی منی نیمگ ءَ چارت۔ من ہم کمے ہیال کت ءُ گوشت، تئی باز مہربانی انت کہ تو پہ من چشیں شریں ہیال دار ئے ءُ منا شریپیں مردمے زان ئے۔ بلے تو شر زان ئے کہ واجہ لقمان ءِ معاملہ ءَ من بلاہیں ٹاہے جتگ کہ چرائی ءِ سوب ءَ من وتی دیم ءَ وت شرمندہ آں۔ تئی ہبر راست انت۔ اے ردی گوں تو بوتگ، بلے یکے وا اے ایوک ءَ تئی ردی نہ بوتگ، بلکہ شمئے دوئینانی ردی بوتگ۔ ءُ دومی ایش کہ اے یک حادثہ ئے بوتگ کہ بگندے ہدا ءَ ہمے منظور بوتگ، پہ نزانگ کہ ہرچ ردی اے ردا گوں تو بوتگ، من ترا نوں پہل کتگ۔ ءُ نوں من لوٹاں کہ چہ شمئے دوئینانی ردیانی سوب ءَ ہرچ کنڈے کہ پیداک بوتگ، پرائی ءِ پر کنگ ءَ تو گوں من کمک بکن ئے۔ ءُ ایشی ءِ شرتریں پیم ہمیش انت کہ تو منی زند ءِ ہمراہ بہ بئے۔ من واجہ لقمان ءِ واقعہ ءِ سوب ءَ سک دلپروش ہم بوتگ اتاں ءُ منی گوں حلیمہ ءِ عمر ءَ ہم باز پرک ات۔ بلے چرائی ءِ بازیں لوٹ ءُ سکین ءُ چہ منی گوں آئی ءِ بازیں ضرورتاں گڈی ءَ من انچو ناعلاج بوتاں کہ من آئی ءِ ہبر منگ کپت ءُ یک روچے انچیں ہم اتک کہ من ءُ آ زند ءِ ہمراہ بوتیں۔ سور ءَ رند لہتے روچ پہ وشی گوست، بلے پدا یک روچے دگہ انچیں دلپدردیں واقعہ یے پیش اتک کہ چرائی ءَ مستر ات۔ یک سہبے ءِ کسہ انت، من چہ غسل خانہ ءَ جان ششت ءُ جان درا کوٹی ءَ پترتاں کہ ہمودا گداں پر کناں، چیا کہ گد ہمودا ایر اتنت۔ حلیمہ ہمودا نشتگ ات ءُ منی نیمگ ءَ روک روک ءَ چارگ ءَ ات۔ اناگہ ءَ پاد اتک ءُ منی پشتی دست پر کت ءُ چیزے ءِ چارگ ءَ لگت۔ ءُ چریشی ءَ پیسر کہ من ہاسیں ہبرے بکناں، چہ من جست کت، تئی بڈ ءِ اے نشان چونینے؟ منی بڈ ءِ نشان؟ پیسرا من پہ حیرانی گوشت ءُ پدا چیزے ہیال کت ءُ درائینت۔ ہئو، من اشکتگ کہ منی بڈا نشانی پر انت۔ پدا مزنیں آدینک ءِ تہا من وت دیستگ ہم، بلے کس نزانت کہ اے چونیں نشانے۔ من وت ہم ایشی بارہ ءَ ہچ نزاناں۔ پدا آئی ءَ پد ماں پدا پہ تکانسری چہ من دگہ لہتے جست ہم کت ءُ من وتی زانت ءِ مطابق ءَ آہانی پسہ داتنت۔ چونکہ آئی یک جستے ہمیش ات کہ تو اصل ءَ کجے مردمے؟ ءُ من پسہ دات کہ چونائی ءَ ہمے ہند ءِ مردماں، بلے وتی پکائیں شہر یا کلگ ءَ نزاناں۔ آئی ءَ پہ گیشتر حیرانی ءُ پریشانی پدا جست کت، تئی پت ءُ مات ءِ نام کئے ءُ کئے انت؟ من پسہ دات کہ من وتی اصلی پت ءُ مات ءِ نام ءَ ہم نزاناں، البت وتی رودینوکیں پت ءُ مات ءِ نام ءَ زاناں کہ خلفان ءُ حنیفہ انت۔ آئی ءَ پہ ہما ڈولیں حیرانی ءُ پریشانی پدا جست کت، تو وتی اصلی جاگہ ءَ ہم نزانے ءُ اصلی پت ءُ مات ءُ آنی نام ءَ ہم نزانے، آخر اے حیرانی ءِ سوب چی انت؟ تو وتی بارہ ءَ پکائیں حالاں بدئے نا۔ ترا رودینوکیں پت ءُ مات ءَ الم ءَ چیزے نہ چیزے گوشتگ گوں۔ چریشی ءَ پد من وتی بارہ ءَ وتی رودینوکیں پت خلفان ءِ آورتگیں کسہ آئی ءَ گوشت گوں۔ ءُ پدا اے کسہ کہ من وتی لوگ ءُ جاہ ءُ پت ءُ مات ءِ شوہاز ءَ چتور در اتکگاں، پرے مقصد ءَ کجا کجا شتگاں ءُ چے چے کتگ ءُ گوں واجہ لقمان ءَ چون ڈیک وارتگ ءُ چون آئی ءِ باگپان بوتگاں۔ منی ہبر ءِ وہد ءَ آئی ءِ دیم ءَ رنگے شت ءُ رنگے ات کہ چریشی ءَ پدر بوگ ءَ ات کہ آئی ءِ حیرانی ءُ پریشانی ساہت پہ ساہت ءَ چہ گیش ءَ گیشتر بوان انت۔ وہدے من وتی کسہ ہلاس کت، گڑا آئی ءَ دردناکیں چیہالے جت ءُ منا گلائش کت ءُ ہلک ہلک ءَ گریت ءُ گوشت کہ تو مئے بدنصیبیں چک ئے۔ من تئی بدنصیبیں مات آں ءُ لقمان تئی بدنصیبیں پت ات کہ تئی دست ءَ کشگ بوت۔ یکدم کسانی ءَ ترا زردوئیگ بوتگ ءُ حکیمی ءِ سوج ءِ پدا ما تئی بڈ داگ دیائینتگ، بلے انگہ تو چرا علت ءَ نہ رکتگ ئے ءُ سرظاہر ءَ مرتگ ئے۔ ما ترا مردگ زانتگ ءُ قبرستان ءَ قبر کنائینتگ، بلے چہ تئی رودینوک ءِ آورتگیں کسہ ءَ پدر بیت کہ اصل ءَ تو انچیں وڑے ءَ بے ہوش بوتگ ئے کہ مردگ معلوم بوتگ ئے، پمیشا پہ ردی قبر کنگ بوتگ ئے۔ چریشی ءَ پد آئی ءَ وتی دوئیں دست سرا کت انت ءُ ہما گریوگی ءُ کوکار ءُ سلواتی جاور ءِ توکا وتارا زمین ءِ سرا دور دات۔ گوں آئی ءِ ہمے ہبراں من ہم بے کساس دلپدرد بوتاں ءُ دلپدردی جاور ءَ ہیال کت کہ من چونیں بدنصیبے آں کہ پیسرا پت ءُ مات ءَ منا مردگ زانتگ ءُ قبر کنائینتگ ءُ چہ قبر ءِ درآہگ ءَ پد من گوں وتی دستاں وتی پت کشتگ ءُ گوں وتی مات ءَ سور ءُ وپت ءُ واب کتگ۔ دریگتے منا چہ قبر ءَ در کنگ مہ بوتیں۔ پدا گوشئے زاناں من گنوک بوتاں ءُ پہ گنوکی چہ لوگ ءَ در اتکاں ءُ جاہ پہ جاہ سر جنان بوتاں ءُ پہ سربتگی مسقط، بریمی، العین، شارجہ، دبئی ءُ دگہ باریں کجا کجا شتاں ءُ پدا منی سر مسافی ءَ ہم کپت ءُ ادا یک خدا دوستی ءَ منی حالت ءِ سرا بزگ بوت ءُ منی سرا رحمی کت ءُ منا نادراہ ءِ بستار ءَ آورت ءُ اسپتال ءَ داخل کنائینت۔ بخیت ءَ وتی دردناکیں کسہ ءِ آرگ ءِ وہدا برے برے گریت ہم ءُ دم پہ ساہت چہ کشا ایریں کسانیں کباٹ ءِ سرا جگ ءُ گلاس ءَ آپ ہم وارت۔ آئی ءِ کسہ ہمینچو دردناک ات کہ چرائی ءِ اشکنگ ءَ ما ہم سک دلپدرد ءُ گریوگی بوتیں۔ History maker Balochi.